حال آندا ہے اکبر؟ کیا حال ہے سر؟ خیر خیریت، ٹھیک ہیں، فٹ ہیں، امن ہے، فرسٹ کلاس؟ Fit, fit. اڄ ساݙے دیرے تے چکر لاوݨ آیا ودیں۔ جی ہاں۔ جیویں پیا، کیویں میری راڈ ٹھیک ہے؟ راڈ تیری چنڳی ہے، اللہ دی رحمت۔ لوک آہدن پتلی ہے۔ راڈ ٹھیک ہے بھائی، تو پاݨی ٹائم تے ݙے۔ اچھا۔ اے ولا بھئی کھاد وی ݙے۔ ولا بھرا ترائے پاݨی کوں لڳ ڳئن، 12 بوریاں کھاد نہیں آ ڳئے نی۔ اے ایں رقبے تک ایویں۔ صحیح ہے۔ اے ݙٹھے وے، ال تک۔ تے ہݨ مزید جیڑھا نا، اتے ہی ہݨ نیٹرو ݙیوں، کیڑھی ݙیوں کھاد؟ نیٹرو ݙیویں تاں منڈھوں بہتر ہے۔ نیٹرو صحیح ہے۔ اچھا، اے جوڈل سلارا ہے جیڑھا اتوں پاند کڈھی کھڑے۔ جی، جی۔ یعنی جوڈل سلارے دا ایہو رولا کڈھݨا ہے۔ جی ہاں۔ اچھا۔ ہاں، گودا زمان۔ میں کہ اے ہݨ اتلے پاند جوڈل سلارے دن جیڑھے او سامݨے ݙسدے کھڑن۔ اچھا۔ اے سئیں ݙیکھ سڳدے وے، جوڈل تے ہے، تے سپرے وی آندی پئی ہے، سنجھی وی ہے، جوڈل وی ہے۔ اللہ دے حکم نال راڈ باقی چنڳی ہے، بہتر۔